ناتكازبلو مانم أوزدون كبحال سامعهم تفلتدوم كسب أم نفسي زقاتم حق دك الزرب أي أمنلو نيرم بلو أتقول ده كمزي كرمي كندي زرب بالكم نابتك عندما صحافي مكنات كسجر أبي رب عندي زقمت بفلي أبت أنا زنبر له كبابي آل زبح عليه لوان أنت لواد ما زولدا حدر جل زلوانين كندز قانون أنترف بونك ساتي ويجل ورايك حلو أنت زيكينو قال نابن قد أيزت أمت مكنياتي باللين كونون بزعا وقال محساب كابزا قوارت كندي كيرانيرم قدينيتي بيني زنابر كونون بقى تسابيلون مسلاني فتسئيما نفوس محلات تكون زكيرين أي فلتن حدا كمز خماي بينهم زنابر عودات أتالوميس كفي إنام بر كبلو كسام خلهم كمزن عايزين وكاتني تسأمم أزني زحبنيرم بنت أروغنا كاب كل دو كنت رف كوينا أبصرح يدراجمي نايك أتركي أكلني كابتي قوامي سرحي تفديسة مليسة تأفيكم دو بقوبو تسرح سرح مش الله كساب ساعات أسرت حدا كرمي فرق ليتي أباد أنحين زي خيد درار أما قدي كابتي أب كرمي تسنحاني جازي أندابل أخوي زمرش كوينون جازيك بس ساعات يوصل للشؤون حاسبك دكسن حانتيا كامزم دخلوا إلهم موبايل زد أو سواتون يكون كون بقى أبتع أرات كديب زمة ريساخ يركال يتاوستلينيوم شو ساماي مدرن يتحاوز فنجي توكوس والحدم أيسم أني بزيك العالم تصبق دكاسي زي دكاس ساعات حاموشتا قدي لميديو كينو ولوكا نمنا الوقت إلى ألارم أنت قبركو يا قداس قدي ما يخاتس قراري سدما ناب سرحية مرح مسحين درارين بجاكا قدام السنبتن أبدأ تمتايسي قدام السنبتن مسرح سلازي برحني أبغزا بعلي ما أبغزا دالوم ناتي كيزي ولا بين يكون كاستمع أربع حزب لني نأجر من قصاص يقبر كرم حاجة زي بس أحوى كباب أنت لو يبتصح اسكاكا حتىكم نمخانو نتا تنبرو لا كتماوي عدد صبوغيركم تفلت وادو حدا غاشا مسي أزاورن أنت زلكم كتزاورو تخيلدوم نمزحتكم ملسي في الاتيام أبي كوستو أندبلكم تواترو خمزلهم زي كحد حكيوم أزيتات قنا أي ترى نقريو أما بخير كمدل عيدلينيو بحصر زبالة دارقنا بكل بتسحي ماشيم كم زبالكو خمزور اندبل كلهم عمانغو اكو حزبي صعدو ايتبل كال حبرتات زوننو حانتي شوكوليت زحبرا بعلتي نوح صوري نحقو بورصة تحنجيتا إيدا أميرا فيتي تجتير عيرين يقولكم اللهم قاشا سمعت كسم عنا يدغن بهواتي مولو كم عانت سمعت نفوس محلاكو عاقات من يفلت ان بأزبط ملا أكالاتي تزس كبلاني تفلت ان هرمت لبي لألا أنك حرم فقاد حتى ملا جاراتي تغتاتر يأنتي موزر بايلينيو يحاسي سيخوني عبسي ما فورينا تراخينا نسا نبت أنا زلخو أنا دما نابنا تاكن سجر كأيحتو الإوز نبرك أتالا كساب زخود نتس بنيرنا كمت أنا كم حسن الزوازنا بركونا نساس أيستب حالت لنتخون بنت أرو كمان أبي حسب زت حالتات مثل مبركة مبرحاتي ملكتوك أيرو سوات أندا سجرو كلهم نسا نكتبكس جيزي سلزو سدت أمناك أحسن جزي أنت هجبر كم زلني جنك ولني نستي قبلكم زت صنحكم قبل اللي يقول نستي زنا مر نجر لانجا كمكم ناب ون عقدي تمليسا كوينا من قد تجبر تبقست أنا درو أفرق أتصجابت إحنا بركم قال أدي تكون قال كلا زجانكو زفلت كوي باللين عند بالنا مسترخمنا نأدي ليلة قال أدي ما أعرف أن أبعت حساب بالحلف إلى ندهرت قصيت أوي مسبلكم نسان تات أوي فشخ عند بلد كنت مثني عين تجاج أنا
ጸባዝ ምስለ አስናና ገዲ ዶርጌ ስለዛ ሓደ ገንበት ሓደ ድማ ዳርጋ እትቀጠለ ቀየር ምልክት ይገብር ስለዝነበረ ገጽት ወይ ምስናይ ፈሽክታ ተቀላጥ ፈሰገርኩም ኩኑን አም አዲት አዘብኩ ነቲ ኣብ ሕቋ ዝነበረ ጸሊም ቦርሳ እንዳራአት ንሰጊራ ናብታ ክትበገስ ትዳሎ ዝነበረት ኣውቶቡስ ከተርከባ ግድድልያ ከትጎይራአኩም አታ አንጃልኪ ድባ አርክባ እንዳበለ ውሽጥ የረበሸኒ የግዳሴ አጋሬ ከንቀሳቀስ አይተርአያን የእንተግና ካብ አይተፈለያን ጎያ ነታ ቁጽሪ 44 አውቶቡስ አርከበታ አንታይ ከም ዝኮንኩ ዘይፈልጣክንሰ ጽምዋ ተሰማዓኒ ቀጋሻ ነገር መላእ ሰብነቲ ወረሮም ለበይ ውትፍ እንዳበለ ተሸገርኩም በደው አውቶቡስ መንገዳ ጀመረት አማ አክለ ሲዳኮፍ ክትብል እንዳራአሁ ካብ ቀድመ ምን ተሰውረት ፈሽክታ አግና ካብ አምሪክ ወጻይ ካለን ከንስኮን መንገደ ገዲፈ ናብት ዝነበርኮ ቦታ ተመሊሰ ቁጽሪ 44 እድለይ እንተራሕኳ በመባል ከጽበ ጀመርኩም ድሕሪ ገለ ደቂቆን መጽያ ኣብ ቀድመይ ዶበለት ናበይ ኸይድ ኣለኹ ናበይ ትውሰደኒ ዝፈልጦ ይብለይን ሓንቲ ዝገበርኳ ግና ልክ ኣንሳ ኣብታ ኮፍ ዝበለታ ኮፍ ምባለዩ ብፊኒስትራ ይሕሊፈ ምናልባት እንተረኣኳ በመባል ምጥማት ተተሓዝክዎ ሰብ ይድይብ ይወርድ ብኡመጠን ድማ ለበይ ሃፍ ኮፍ ትብል ርሕቐት ኣብ መንጎነይቲ ፊርማታት ቀረባ ስለዝነበረ ኣውቲስታ መመሊስ ጠጠው ዝብል ነይሩ ድሕር ክንደይ ፊርማታት ምዃን እዝጊሕርዋንኡ ምስናይ ጸሊም ቦርሳ ብደገ ኮይና ቬሎ ክትርኢ ደው ኢላ ኣዕዘብን ኣቱም ሰባት በተሓጓስ በቃ ፈንጭሕ ሕጉስ ኮይለ እንደይ ከም ሽዑ መዓልቲ ተሓጒሰ ዶ ይኸውን ኮር እንተበልኩ ኣብ ሽዑ በፂሒ ፊርማታ ኣይነውሕን ገና ስለዝተሓወኪ ዝኸውን መቼም ደው ምስ በለት ወሪደ በዘይ ልበ ብጉያ ነድሕሪት ደሓንት እቶ ኣብታ ዝነበረታ ከምታ ጣጦ ዝበለታ ጸንሐትኒ ነፈጣሪ ኣመስጊነ ድፍረት በይን ከም ዝመጻኒ ሽዑ ክሳብ ሕጂ ከማን ይገርመኒ بدحر أكون تنكف مسحب الكوا بس بعد بس ما أم اندابلت كلت بلت ممس رأيت النجدي زيت سبيت مكنا ناتسم بعد أسف جبرتهم والحدا نقفرك قبل كل عالم كجبر أي ترى أكون أي فتنكون تخبطخ كم زيلم سلام زحفتي فشختها كب عمري كفل سلزيك على من قدي قديفة كرخبة كمزي حق على دخن ندخي مسبلكوا نايتي سمرتو إذا كب أفلبا كعليت نفسك تراج اندافتنت نايو حق مسبلتن مستناي دمق فشختها أول نبلبي كرمي زخون بالي حنتي نجر قلت سكون كي نجرني تمر أخي حدر لكي أفكاري ولاس أنتي مسبلكوا كاب كل نزاع أنتي دا كرم سلامتا ليلا مسبلتني حجيجرم أن دابلكم سنبسي سمي على ليس سماو مسدكم نابحتو نسجركو أنتوي أبو حسب للكني دحن مسبلكوا جنزب حدوا بزعو تحاسب كم زنبرات ما أراك أندو مستوحالي أن داقر ما نقراتني أتقول كم زيو هابتاك تمرأو دليا أبعدا جنزب سددي يبلوا سدرعا مسادما أقدم أبيلاون كالك تناقرانيا فقادنيا زي كونت كده سلازنا بروم سلا وحيبايا بزوح كيس أنحقا مقات جنزب محتاتهم كابي كم تسألهم هجخا أن دابلة تحاسب من بارز نقراتني أبعاد راح زيكونس أما بزحات يسدرا زاقات أمسل زخونا كامجنا مفتحي مدى بميلا نسدرا أكتر الدوم كان زولا حابيرا بمتأنون الرقاقي ناب كداي ساقركم بزيحب أباك نزار أنت خوينا أنت ويتي مخانكي كيف لتكو بقى فوليسم إيت رئيمس أبركو تسم إني كابكونا هجوكا زخونا بلن أنت زي بالكو خي تليفون قصرمون اللوات كأسلنا دمان رئيهم حولنا دوم حزنات تحاسب أنت خوانكا ببزلنا مسبلكم دفراتين قلصنتين ايصلاتون كما ودي اغاطيما كم زي فلت حبرتني انقا ايصل اكن اندابلكو بوشطي نعافاني بتهاز مصحف قصر دي ابتاز نبركو بصحخو ابوشط اغنا بزح ነገር كم ملاس اديو اركون قدامي رخيبيا سنبت ايتعمن ايدولكون سوني سراح اخلو ارب بصحو اب استراحمنا لا اب سمنا نفاس انداو سركو ايرفون اب ازني سبك يدولكم تصويعات عاصوت كتل علاقه كتر بحاجي انت نبرني قداس كابزي سلطني تملسني ببال نتيتو امكناتات اير انداس تماور كلهم ويغال دحري حموشه دا جلاز خون ايت ملسلن سنبادن حقوس انت حاوسني
እንታይ ከም ዝኾንኩ ከምዛ በዓለይ ዘይደወልኩ ኣብ ምቕባል ግና ፈጥፈጥ ክብል ጀመርኩም ተቃሊሰ ኣብ ኣጋም እፅዋት ኣቢለ ሄሎ ሽማ ፀዊዕ ኣነ ምስ በልኩዋ ፈሊጠካ ኣለኹ ከመይ ቀኒኻ እንታይ ደኣ ቁፅይ ወሲድካ ሕልም ኢልካ ናይ ደሓን በለትኒ ተገዲሳ ደሓይ ምሕተታ ኣሻቂልያ ምቕናይ ሓጎሰኒ ኣይጣዕምንኒ ቀኒ ስራሕ ኢለ ብዘይ ሕበ እቲ ሓቀኛ ምክንያት ነገርክዎም ጽበበር ኢላ በቃ ካብኡኒኖ እላል መቀረ ዘይንፋለጥ ክንስና ከምዚ ዓመታት ንፋለጥ ወጃእ ሰሓኮነ ከሳብ ሞባይላትና ዝረስና የዕሊና ብጽቡቕ መንፈስ ተፈላለና ከም ዝተረዳእነ እንተ ኮይኑ ኣብ ልዕለይ ገለ ጽቡቕ ነገር ዘሕደረት ኮይኑ ተሰምዓኒ ኣዘራረባ ሕዱእ ክፈቶ ከም ኣትዩ ካብ ትምኒተይ ብሓጌ ማለት እዩ ተውፃእን ቃላት መሰትን ልቢ ወዲ ሰብ ዘረስርሰይን ዘይሓሰብ ኮሸሻይ ክረክብ የግዲ ኢለ ብዙሕ ተስፋ ገበርኩም ህይወተይ ብሓጎንስ ቀንበበይ ክትብል ተፈለጠኒ ንፋሴ ተኣቢለ ንገዛይ ተመለስኩ እዚ ቀዳም ማለት እዩ ሰንበት ኮይኑ ሰዓት ኣተናይ ምሸት ከመይ ኣምሲሓ ክትብል ፀሓፈተለይ ድሕር ክንደይ ግዜ ናይ ጓል ኣንስተይቲ መልእኽቲ ዝመፃኒ ዘሎ በጃክ ኣዝማድ ወይ ቀረብተይ ገዲፍካ ማለት እዩ ኣነ ሞባይልን ብሓንሳእ ሕጉስ በልና እንታይ ክወፆ ፅቡቕ ክብል መለስኩም ይክፋኣኒ ኣይክፋኣኒ ኩሉ ግዜ ፅቡቕ ኣለኹ ጥራሕ ዝብል ንመን ክሕሾ ኢለኸ ሕማቕ ኣለኹ ክብል መቼም ገሊኢ ሰብ ሕማቕ ኣለኹ ምስ ትብል ስቕ ኢሉ ዝሕጎስ ኣይስኣኒ ካብ ኮነ ይክፋኣካ ይተዓመካ ንዘዝረሕብካዮ ሕማቕ ኣለኹ ምባል ካንኣኻ እንተዘይኮይኑ ፈታሕ ኣይምፅኣልካን እዩ ሰላም ክብለከይ ዝብል መልእክቲ ሰደደትለይ ክትዕለኒ ከም ዘለይት ኣይሰሓትኩን ናይ ነገር ጓል ጣፊዕኩም ዶ ብስክፍተይኩም ኢላ መልእክቲ ካብ ሰደደት ዘይደውላለካ ብምባል ደወልኩም ብተሓጓስ ተቐበለትኒ ብዙሕ ክንዕልል ፀኒሕና ጉዳይ እቲ ገንዘብ ሓተትክዎም ካብ ገለ ክልቃሕ ደልየ ኣይሰለጠኒ ክትብል መለሰትለይ ዝተሓተቶ ገንዘብ 4000 ዩሮ እዩ ኣብ ኢዳ 2000 ኣለዋ ሓራይ ብምባል ጎቦ ብጎቦ ኣድራሻ ናይ ገዛእ ሓቲተ ተፋነኽዋ ኣብቲ ዝረኸብኳ ቦታ ከባቢ ከም ጥቕመት ተረዳእኹም ክንስኾኑ ንፅባሒቱ ካብ ስራሕ ምስ ተፈደስኩ መንገዲ 45 ደቂቕ ዝኸውን ከይደ ነቲ ናይ ምሸት ተወሳኺ ስራሐይ ገዲፈ ማለት እዩ ዝተዓሸገት ፖስታ ኣብቲ ናይ ፖስታ መቐመጢ ገዲፈላ ናይ ገዛይ ተመለስኩ ነጽባሕቱ ሰዓት ሓደ ድሕር ፋዱስ ናይ ቀትሪ ሞባይለይ ሽማ ሒዛ ደበክ በለት ስርሐ ገዲፈ ሄሎ ክብል ተቐበልክዎም ተዛረበ ጣፍዒዋ ተብተበለት ክንስኹን ኣጻተ ነፍሳ ግዲ ኣረጋግያ ኮይና ደጊማ ደወለት ሓቂ ንስኻ ነዚ ፖስታ ገዲፍካ ለከድካ ምስ በለትኒ እዋ ኣነ ይበልክዋ ግና ስለምንታይ ክትብል ተወከሰትኒ ነቲ 2000 ዩሮ ዝጎደላ ይምልኢላ ተሸጊርኪ ስለ ዝረኣኹ በልክዎም ኣመስኪና ምፅጋብ ሰዓትኒ ቀልጢፋ ከም ትመልሰለውን ቃል ኣተወትለይ ከተመስክን ወይ ብገንዘብ ጠቢረ ክሕዛ ስለ ዝደለኹ ኣይኮንኩን ሂበያ ውሽጠይ ስለ ዝኣዘነ ጥራሕ እምበር ካልእ ዋላ ሓደ ዕላማ ሂዛ ኣይኮንኩን በተሓጓስ ብንብኣት ዝኣክል ክትዛረብ ተጸገመት ሽግር ናይ ወዲ ሰብ ምቅለለ ሕጉስ በልኩም ኣነ ኣምላኽ ይመስገን ሳላቲ ቀትር ለይትን ዝሰርሖ ናይ ገንዘብ ፀገም የብለይን ናይ 2000 ብዙሕ ኣይኮነን ንኣይ ዝብል ዘለኹ ልዕል ኣቕሚ ስለ ዝሰርሕ ማለት እዩ ግና እዚ ክብል ከለኹም ገንዘብ ኣለኒ እሞ ኣብ ዘይኮነ ነገር የጥፍእ ማለት ኣይኮነን ገንዘበይ በጋበይ ዝሕዞ እንተርፎ ንከብደይን ኣብ ኣፍሪቃ ዝሕገዝ ሰባት እንተዘይኮይኑ ኣብ ዘይረብሕ ነገር ኣይወፅእኒ ምስ ናይ ሓጎሳ ተፈላለና مرأي نايتي زجبر كو سناي تكبر بمبال مسح ناب جز عدمتني زي كم زي أنت اللي مبال دحركن داي عب أنداقال أجري أمبركم تصبو جيران تقبلتني بونيستي مسيحي تمسيحي أمسكينة تفانقوام
ተረዳእትን አንበበትኒ በቃ ቀስ በቀስ ምውሓድ እንዳፈጠርና መጻና ሓቂ ዘረባ መጀመርታ ዕላማይ ስለ ዘነጽርኩ ንዝኾነ ነገር ክሕወ ከይመረጽኩን ንሳውን ክትቀርበኒ ኸላ ኣነ ካብኣ እንታይ ይደሊ ከም ዘለኹ ስለ ትፈልጥ ነገራት ኣብ ግምት እንዳኣተወትያ ክንዝኾኑን ዘቀራርብ ነጥቢ እንዳምጻና ርክብና ኣዘርናዮም 3 ወርሒ ብከምዚ ምስ ገበርና እንካ እዚ ገንዘብካ ክትብል ነቲ ዝሓብከዋ 2000 ሒዛትለይ ገዛይ መጸት ናቲ መልሲ ግና ገንዘብኪ ከምኡ ክኸውን ግና ልብኻ ጥራሕ ሓብኒ ምስ በልክዎ ልበይ ናትካ ካብ ትኸውን ምኣስ ውሕድ መዓልታት ኮይኑ እንካ ግዳ ተቐበልኒ ክትብል ምስናይ ድምቕ ፈሸቕትኣ ምላሽ ሓበትኒ ድሓንሱስ ኣብዮም ኣይከይድና ሓዝዮ ብልቢ ኣፍቂረ ከለኹም ንኣይ ክትብሊ ዝተፈጠርኪ ሰቢኺ ክሳብ ሕጂ ብዙሓት ጠመቲ ከለውኺ ነፃ ኮንኪ ዝፀናሕኺ ንኣይ ስለ ዝኾንኪ ኺ ኮከብና ዝተራኸበ ዝመስል ከንፋለጥ ድማ ኣዋርሕ ያሊፍናይና መቼም ኩሉካ እንተዘይተባሓለ ዝበዝሐ ጎነ ይፈልጥኪ ኣለኺ ኣነ እውን ከምኡ ዝብል ካብ ስቕኢልና እንዳተዳለና ከለና ሸንኮሎ ንብል ወግኣይ እንታይ ገበርና እንታይ ይመስለኪ ልበይ ኣረኪበክ ኣለኹሞ ልቢ ክዶ ክተረክብኒ ምስ በልክዋ እሺ ጎይታይ ካብ ፍቃድኩም ኣይክወፅኒ ክትብል ኣብ ሓቁፈይ ዝተሸጎጠት ናትካ ዝበሎ እንጀራ የእሱ እምበር ማንም ኣይበልዖኒ ክበሃል ዝሰምዐ ቅድም ዝፈልጦ ሰብ ክሳብ ዝእሱ እንታይ ዘፅበኣለኒ ክብል ዝምልስ ነይሩሞ እንተ ኣነ ግና ይኣሱ ኣያሱ ብዘገድስ መወዳእቱ ዝተቕስነኒ ጓል ረኺበ ኣለኹ ናተይ ስለ ዝበለ ማለት እዩ ካብ ኮነ ንዓኹም ከምዚ ናተይ መቕሰኒት ጓል ክትፈጥረኩም እንዳተመነኹም ቀርሚ ክንደይ ይልፍልፍ እዩ ምባልኩም በዚ ክፍለኩም ረስኤባ ኣብ ዝኾነ ነገር ተስፋ ከትቆርፁ ሓራይዶ